جئي جهوليلال دوستو اسان سنڌي ستنارائڻ جي ڪٿا ۾ ٺاهيندا آهيون پرساد ان پرساد ۾ چوري يعني ڪٽي ٺاهيندا آهيون اسان اها چوري ڪيئن ٺاهجي ان جو ويڊيو آهي اڄ جو ويڊيو ته ويڊيو اينڊ تائين ضرور ڏسجو پسند اچيو ته لائڪ شيئر اور سبسڪرائب ضرور ڪجو. جئي جهوليلال دوستو مان مسڪان آهوجا اور توهان جو سواگت آ منهنجي چينل هنر مسڪان ڪا سنڌي تي اهو اهو چينل آهي جنهن تي سنڌيت سان رليٽيڊ سڀ ويڊيوز مان اپلوڊ ڪندي آهيان چاهي اهو سنڌي کاڌو هجي سنڌي ٽريڊيشن هجي سنڌي ڪلچر هجي هڪ هڪ ويڊيو منهنجي چينل تي اويليبل آهي ته توهان ضرور ڏسجو اور پنهنجي مائٽن و دوستن تائين اهو ويڊيو ضرور پهچائجو ته هنر مسڪان ڪا چينل تي اهي ويڊيوز اويليبل آهن اچو ته ويڊيو شروع ٿا ڪيون پيا. چوري يعني ڪٽي ٺاهڻ جي لاء اسان کي پرفيڪٽ ميجرمينٽ کڻڻي آهي ته هتي مان هڪ ڪوپ اٽو کنيو آهي اگر توهان ڪپس ۾ ميجر ڪيو ٿا پيا جيڪو لڳ ڀڳ ٻه سؤ گرام جي قريب آهي ڪڻڪ جو اٽو اهو ان ۾ اسان کڻنداسين ٻه سؤ گرام کنڊ ۽ ٻه سؤ ايم ايل جيڪو آهي تيل کڻڻو آهي. اها ميجرمينٽ آهي اچو ته هاڻي ڪٽي ٺاهيون ٿا پيا سڀني کان پهريون تيل وجهنداسين اسان تئي ۾ اور هن کي چڱي طرح گرم ڪرڻو آهي ٿڌي تيل ۾ اٽو ڪڏهن به نه وجهجو پر هتي مان هاڻي پهريون تيل کي گرم ڪري ان ۾ مڱيرا وڌا آهن پهريون مڱيرن کي تري ڪڍنداسين ڇاڪاڻ نه ته وري مڱيرن لاء ٻي تئي چاڙهڻي پوندي ان جي ڪري اسان انهن ۾ ئي مڱيرن کي پهريون تري وٺنداسين تري ڪري ڪڍنداس اور ان کان پوء ساڳي ئي تئي ۾ اسان پوء اٽو وجهنداس. ڏسو هي مڱيرا هاڻي اسان جا ترجي ويا آهن. ڪلر ڏسو مڱيرن جو هن طرح. تيل کي گرم ڪنداسين. تيل گرم ٿي ويو آهي چڱي طرح ته هن ۾ هاڻي وجهنداسين اسان اٽو جيڪو مان ٻڌايومانو وزن ۾ ٻه سؤ گرام آهي ان کي هاڻي چڱي طرح ڀڃنداس اسان باهه کي بلڪل ڌيمي رکڻو آهي اور ڪنٽينيوس ان کي ڀڃنداسين اسان چڱي طرح مڪس ڪري ان کي ڀڃنداسين جيئن بلڪل به ڳوڙها نه هجن تيل اور اٽو چڱي طرح مڪس ٿي وڃن اور داڻ داڻ اٽو بيهي ڏسو هن طرح اگر توهان کي لڳندا ڳوڙها آهن ته اهي ڳوڙها ڪڍڻا آهن هن مان ڪنٽينيوس گهمائيندي باهه کي سم رکي ڪري اسان کي هن کي ڀڃڻو آهي ڪٽيء جو جام ڄڻن جو ڪلر جيڪو آهي ڪيڏي مهل لائيٽ رهجي ويندو آهي ڪيڏي مهل ڊارڪ ٿي ويندو آهي ته اهو برابر ڪلر بيهي ان جي لاء هڪ ٽرڪ آهي جيڪا مان يوزولي يوز ڪندي آهيان ته اٽي کي پٽاٽي جي ڪلر سان ميچ ڪرڻو آهي ڪٽيء کي ڏسو هن طرح اهو اگر هن سان ميچ ٿئي ٿو مينس اها برابر ڪٽي بنجي وئي آهي شيڊ جيڪو آهي ان طرح هئڻ کپي سو هي لڳ ڀڳ ڀنجي ويو آهي گئس بند ڪري ڇڏينداسين ۽ ان کان پوء جيڪا اسان کنڊ ميجرمينٽ ۾ ڪڍي هئي سي ٻه سؤ گرام اها وجهنداس ان کي به اسان مڪس ڪنداس چڱي طرح اور گئس بلڪل بند آهي جڏهن گئس چالو هوندي ته کنڊ رجڻ چالو ٿي ويندي ته گئس بند ڪري اسان کي ان کي چڱي طرح مڪس ڪرڻو آهي ڏسو اسان جي ڪٽي تيار ٿي وئي آهي باقي هاڻي هن ۾ اسان کي مڱيرا وجهڻا آهن اور ان سان گڏ اسان هن ۾ وجهنداسين ڪتل ته مڱيرا جيڪي اسان تري رکيا هئاسين اهي به ٿڌا ٿي ويا آهن ته اهي اسان چوري ۾ وجهنداس ۽ هن کي مڪس ڪنداسين. هيء اسان جي ستنارائڻ جي ڪٽي جيڪا آهي تيار ٿي وئي آهي. ڏسو بلڪل ڇڙي ڇڙي يعني داڻيدار بيٺي آهي. اگر اسان پرفيڪٽ ميجرمينٽ سان کڻون ۽ ان کي چڱي طرح ڀڃون ته اها چوري جيڪا آهي جام سٺي ٺهندي آهي. ۽ اها ريڊي ٿي وڃڻ کان پوء اسان هن ۾ مٿان ڪتل وجهندا آهيون جيڏي مهل پوڄا ڪندا آهيون اوڏي مهل. هتي اسان جو هاڻي ستنارائڻ ڀڳوان جي ڪٿا جي لاء ڀوڳ لاء پرساد تيار ٿي ويو آهي ته هڪ دفعو ضرور ٺاهيو مون کي ڪمينٽ سيڪشن ۾ ضرور ٻڌائجو ته توهان کي منهنجو ويڊيو ڪيئن لڳو اور اهڙا ڪهڙا ويڊيوز توهان منهنجي چينل تي ڏسڻ چاهيو ٿا اهي به مون کي ڪمينٽ ڪري ضرور ٻڌائجو. اگر توهان کي منهنجي ويڊيو پسند آئي هجي ته ان کي لائيڪ ڪجو شيئر ڪجو اور سبسڪرائيب ڪجو فيس بڪ اور انسٽاگرام تي مون کي ضرور فالو ڪجو اور منهنجو ويڊيو ڏسڻ لاء ڌنيواد جئي جهوليلال.